الحمد لله الحمد لله العلي الأعلى أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الذي خلق فسوى والذي قدر فهدى وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا ونور قلوبنا محمدًا عبده ورسوله وحبيبه وصفيه وخليله اللهم صل على عبدك سيدنا محمد وعلى آله الأطهار وأصحابه الأخيار ومن سار على سبيلهم ومشى على طريقهم إلى يوم لقاء الله العزيز الغفار أما بعد فيا عباد الله إني موصيكم ونفسي بتقوى الله اتقوا الله يا عباد الله وأحسنوا يرحمكم الله إن رحمة الله تعالى قريب من المحسنين واعلموا أن من اتقى الله عاش قويا وسار في بلاد الله آمنا وأن من ضيع التقوى وأهمل أمرها تغشته في العقبى فنون الندامة معاشر المسلمين رحمكم الله جماعه جمعه yang dimuliakan Allah dalam kesempatan yang mulia ini marilah kita bersama-sama meningkatkan ketakwaan kita kepada Allah Subhanahu wa taala takwa di dalam menjalankan dan mendahulukan segala perintah Allah dan meninggalkan daripada segala apa yang telah dilarang oleh Allah Subhanahu wa taala idzil mar'u lam yalbas thiyaban min at-tuga tagallaba 'uryanan walau kana kasiya ketika seseorang tidak memakai busana ketakwaan kepada Allah maka dia sama seperti orang yang tidak berbusana meskipun dia berbusana wa khairul libasil mar'i ta'atu rabbih sebaik-baik pakaian dan busana seseorang adalah ketaatan kepada Tuhannya wala khaira liman kana lillahi 'asiya sungguh tidak ada kebaikan di dalam kehidupan yang dijalani seseorang apabila kehidupannya bergelimang dengan kemaksiatan kepada Allah Subhanahu wa taala ayyuhal ibad Allah Subhanahu wa taala berfirman di dalam Al-Qur'an Man kana yuridul izzata falillahil izzatu jami'a Siapa orang yang menginginkan kemuliaan sungguh kemuliaan adalah milik Allah Subhanahu wa taala Ulama tafsir mentafsirkan daripada ayat tersebut Man kana yuhibbu an yakuna 'azizan fid dunya wal akhirah Siapa orang yang menginginkan kemuliaan Baik itu kemuliaan dunia lebih-lebih kemuliaan negeri akhirah falyalzam ta'atallahi ta'ala hendaklah dia melazimkan ketaatan kepada Allah Subhanahu wa ta'ala ayyuhal ibad hendaknya setiap kita menyadari dan mengetahui dengan sebenarnya bahwasanya kemuliaan yang sesungguhnya adalah ketika seorang hamba benar-benar secara totalitas menjalankan segala perintah Allah dan meninggalkan daripada segala larangannya maka setiap orang yang keluar dari ketaatan kepada Allah setiap orang yang berani melakukan kemaksiatan kepadanya sungguh tidak ada kemuliaan di dalam dirinya tidak ada kemuliaan di dalam hidupnya dari karenanya ayyuhal ibad Sayyiduna Umar ibn al-Khattab radiyallahu ta'ala anhu wa ardah beliau mengatakan nahnu qawmun a'azzanallahu bil islam kita adalah sekelompok manusia kita adalah sekelompok manusia yang telah dimuliakan Allah dengan agama islam famahma btagainal izzata fi ghairihi adhallanallah dan apabila kita mencari kemuliaan selain dari melazimkannya kita di dalam agama Islam azallana Allah maka bukan kemuliaan yang kita dapatkan melainkan adalah sebuah kehinaan yang akan datang di dalam diri kita
Dari karenanya ayyuhal ibad, apabila kita menginginkan kemuliaan, kemenangan, bahkan kebahagiaan yang abadi, maka kuncinya adalah yaitu dengan cara kita benar-benar secara totalitas mengerjakan segala perintah Allah dan meninggalkan daripada segala apa yang telah dilarang oleh Allah, serta mengikuti syariat yang telah dibawa oleh Nabi kita Muhammad sallallahu alaihi wa ala alihi wa sahbihi wasallam. Karena ketahuilah, tidak ada kemuliaan bagi orang yang mengabaikan perintah Allah. Tidak ada kemuliaan bagi orang yang berani melakukan hal yang diharamkan oleh Allah. Tidak ada kemuliaan bagi setiap orang yang menyimpang dari ajaran Nabi besar Muhammad sallallahu alaihi wa ala alihi wa sahbihi wasallam. Mudah-mudahan di sisa umur yang Allah berikan kepada kita, kita semua digiringnya di jalan yang diridhai olehnya, dan semoga kita diberikan kemuliaan dunia wal akhirah. Amin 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 ya rabbal alamin. Inna ahsanal kalam kalamul malikil alam. والله سبحانه وتعالى يقول وبقوله يهتدي المهتدون جل في علا وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون وإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله لي ولكم واستغفروه إنه هو الغفور الرحيم اللهم صل وسلم وزد وأنعم وتفضل وبارك بجلالك وكمالك على أشرف عبادك سيدنا ومولانا محمد وعلى كل الصحابة رسول الله أجمعين إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ به من شرور أنفسنا سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا قرة أعيننا ونور قلوبنا محمدا عبده ورسوله وحبيبه وصفيه وخليله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أما بعد فيا عباد الله إني موصيكم ونفسي بتقوى الله اتقوا الله يا عباد الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون عليك بتقوى الله في السر والعلن وقلبك نظفه من الرجس والدرن واتقوا الله يا عباد الله وذروا الفواحش ما ظهر منها وما بطن وحافظوا على الطاعات وحضور الجمعة والجماعة واعلموا أن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وثنى بملائكة المسبحة بقدسه وأيها بالمؤمنين من عباده تعميما فقال مخبرا وآمرا لهم تكريما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلم تسليما اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وسلمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم إنك حميد مجيد وعلى خليفتهم بعده المختار صاحبه وانسه في الغار أهل خلافة أمتي بالتحقيق إمام البركة خليفة رسول الله أبي بكر الصديق وعلى الناطق بالصواب شهيد المحراب مير المؤمنين سيدنا عمر بن الخطاب وعلى الناصح لله في السر والعلن من استحيت منه ملائكة الرحمن مير المؤمنين سيدنا عثمان بن عفان وعلى أخي النبي المصطفى بن عمه وليه وباب مدينة علمه إمام أهل المشارق والمغارب مير المؤمنين سيدنا علي بن أبي طالب وعلى سائر أصحاب نبيك الكريم ومن تبعهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم فيهم برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات اللهم عافنا والتفنا واحفظنا وانصرنا وارحمنا وانظرنا وفرج عنا والمسلمين اللهم اكفنا
وإياهم جميعا شر مصائب الدنيا والدين. اللهم أصلحنا وأصلح من في صلاحه صلاح الإسلام والمسلمين. اللهم لا تهلكنا وأهلك من في هلاكه صلاح الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام وانصر المسلمين. اللهم أعز الإسلام وانصر المسلمين. اللهم أعز الإسلام وانصر المسلمين. اللهم اسقنا وأغثنا. اللهم اسقنا وأغثنا. اللهم اسقنا وأغثنا غيثا مغيثا هنيئا مريئا صحا عمن طبقا مجللا إلى يوم الدين. اللهم أصلح لنا دين الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله أمر بثلاث هان ثلاث. إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم، واشكروه على نعمه يزدكم، واسألوا الله من فضله يعطيكم، ولذكر الله أكبر، الله يعلم ما تصنعون. قم الصلاة.